مدثر۔ ہاں، ماں۔ بو تئی پت توار بگو، مات گوشی بیا۔ بلے کا۔ مارا مردمی کٹا شی برتا بابا کم، چی بکا مردم یار، سک پریشانی۔ چکانی مات ترا بزگ کتا؟ تو چون زانا؟ ہاں۔ اے جنینانی بارا ما شمارا مرچی سمجھائینی۔ باریں؟ اے جنینانی لگام ہر وقت ترند بدار۔ ترا ہچ نہ ترسی؟ جنین کرا کہ تو بترسے گڑا تئی زندگی تباہیں۔ وے۔ ہاں، اے جنینانی گپانی سرا کدی بھی آ مکن۔ تو جنین گندے ہر وقت گپانی سرا۔ اما توارے۔ تو وڑے برو تئی ماتا بگو، نو نیا منی کرا مہمان ہستیں۔ مات توارے۔ تو لوگ توکا شیر باور کن۔ گڑا لوگ توکا شیر بو، مردم لوگا واجہ ایں۔ اما۔ ہاں۔ ابا شما نیا مہمان توکا نشتگاں۔ اے پتہ برو تو نکے کار بیا، نیا مگر واقعی تو بے عزت کن ما۔ شر۔ جنین ہر وقت وتی ترس چیرا کن۔ ہاں، ہاں۔ ہاں، گڑا جنین زاں واقعی ما مردیا لوگا آیاں۔ تو سک ترندے، یقین کن ما مچی پہچے کا ترا وڑ گندگا ایں بھائی۔ اے دعا بی لوگا توکا ہر وقت وترا شیر کن ہو۔ گڑا جنین بزاں تو واقعی مردم گپتا۔ اے یقین باور کن، ما چہ لوگا کائیں نا۔ او۔ آپ ریڈی ایں۔ انا۔ سبارگ ریڈی ایں۔ او، اچو ترس چیرا ما کتا ہو۔ ما گڑا چو ترند بی؟ ہاں، ترند بو لوگ توکا۔ ابا۔ او، ہاں۔ ہم اشی کائے مو بیائیں۔ تو زانا ماتا بو ترا پیسرگی لٹ یاد نہ کنا۔ پدا بیائیں ترا ما بیجی۔ برو بگو مردمانی توکا نشتا۔ و زیادہ توجہ کوئی نہ کنے ہو۔ واہ یار سورج، تو پورا لکھ روپیہ گپ جا بابا کا، نہیں منا تو ترندے۔ ہاں، تئی دعا بی بی یار۔ اما۔ ہاں۔ ابا شی پیسرگی ترا لٹ یاد نہ، پدا بیائیں ترا رد لٹ بگیرے۔ گوشی من دے مہمان توکا نشتگ من نیا انو۔ بگوش جواب ایں۔ تو برو تئی پتا بگو بو کائے بیا نیا مطلب پیسرگی تو چپل پر چپل کئی، وہ تو روپک پر روپک کئی، بگو پیسری چکا تو بے عزت ما کو دیوان توکا، بشرا پری تے بگو اب بیا۔ وہ تو ورک جلدی بیا۔ شر۔ وہ بیا۔ تو زمانگا چہ می وڑے؟ زمانگا چہ؟ او ہاں۔ منا پتا سوج داتا۔ اما شی تو کار اگ نیا ہے۔ مو وت بیا تو چپل پر چپل کئی، پیسرگی وڑا سنگتے دیم تو بے عزت کئی، مو چپل پر چپل کئی۔ بلے۔ ہاں، پدا پادا، ہاں۔ ہاں۔ چونی طریقہ ہے؟ تو منی آئیڈیا بارہ گپی بجانا۔ بالکل، تو یہ آئیڈیا بارہ گپ جانا، پہلا ما سے حملہ پر میں عمل گپ بجانا تھی۔ بالکل بھائی، میں کستر لالا مدثر شوق ہیں، یک وشیں کامیڈی ویڈیو بنائینی، ایشی شمے بلوچ راج الم سپورٹ بکنے، سنگت ویڈیو لائک کمنٹ بکنے۔ نورک۔ ہاں، بالکل، ماشاءاللہ، گونڈو بھائی، سورج گوما مسئلہ وشیں سکیں شریں ویڈیو بنائینی۔ او کمنٹ لائک ءَ زر نہ لگی، انچو کہ شما مارا سپورٹ کتا، دوست داشتا، اے مئے گونڈو را مدثر الم دوست بدارے، ماشاءاللہ، وش وشیں ویڈیو بنائینی۔ او باقی اللہ شمارا سلامت بکن۔